Le Mac du week-end. Dradlen, t'arrives à le toucher. Elle est très soyeuse. Mm-hmm. On dirait de la soie. Donc, il est lipsé au maroua ou des cachnawa. C'est de la laine aussi. C'est de la laine. Donc voilà. Donc, normalement, il s'achane fait jeter blgdé Inès. Il s'achane exactement. Laine maroua souffle. Il s'achane. Il s'achane. Mais l'abid le garissin, garissin à l'achat. Il s'achane. Qui vient Raoul, il s'achane doudou. Il s'achane. Il s'achane. Il s'achane doudou. Au bonnet. Au bonnet, oui. Donc, les بالحق انا لبسته مي راهو سخونت مقبله لبسته لظروف العمل باش تلقاهم بعد الفيديو انا بالحق يعيشك انا بالحق سخون يعني دونك اي كولوري يعني فريمون تو سكو الحاجه الحلوه وسامباتيكوني في الكرياسيون تاعك سي كو فريمون ملونه دونك مش كبوتاك حالك اللي معناتها نخرجوا من المونتو كلاسيك ولا لا فيست كلاسيك انا جوتيليز بوكو دو كولور دونك جو ريست توجور دون لو ميم اسبري معناتها نتاع ديليشيوس ديليشيوس سي لي كولور سي لي غالون سي لي بونبون c'est les couleurs معناتها حتى كان تشوف خاولة هكا فما يا مونتو ون جي اوتيليزي كاريمون دو معناتها دو فلويو فير فلويو اي هذاك اللي وراك قال هما سي دي كولور دي تي انا جيم بيان سي توش معناتها دو كولور ليفير مو ايغي ان بو ليفير تريست سي اون فو دير اي سا سي سور بالحق Et puis voilà, qui m'a dit donc beaucoup de couleurs. Bacha broderie. Oui. Broderie, voilà. Et c'est, non, c'est des galons. C'est des galons, voilà. C'est des galons. C'est des galons. Ou dis ma femme à la touche orientale, fais les agrafes. Les agrafes, c'est qui m'a dit que je هما نستعملهم معناتها بور معناتها باش نتسكر بهم الكابوت فوالا دونك فما كبابت لكن فما زاد لي فيست فما لي جيلي لي جيلي كيما لي جيلي جيلي فارملا كيما لي انت لبستو اي دونك هذايا جيلي فارملا زاد سي ان سوا سامحني سي لا لين و غارني دو غالون ارجونتي دونك فوالا صافي معناتها اونتر جيلي اي فارملا موديل اونتر جاكيت Et farbla, c'est très voilà, joli. Voilà. Femme Zeda, femme les gilets souffle carrément le marron, lui ne winche rito radica. Le gilet le marron, Zeda bel pompon. Donc Maro, je serai très malheureux comme lire. Très très bien, merci Maro. Donc les pompons souffle, c'est fait main. Et donc un très beau gilet. Vraiment. C'est la femme avec la touche orientale au fait voilà l'arabe tonsiya nta3na li hiya le pompon ou la تلقى الخمسه في حويجي زاد ما حكيناش على لي روب تونيك هذيك لا كوليكسيون نتاع عامني اللي هي 2014 جتي عملت سكون ابل فان لي روب تونيك اللي فيهم الخمسه سني بدلت شويه الخمسه خاطركم سا يو ان سوكسي دونك سني عملت الخمسه فان بدلت عملتها كلوتي فان افيك دي كولور هذوما التونيك هذوما المراو اللي نجم نلبسهم توا اون فادير تلبس مالو تلبس تونيك على كالسون كيما على كولون ولا دونك على التصوير بس على ديو ميرسي مروه ولا مروه توري فينا في كل شيء دونك تونيك احلى تلقى فيها خمسه كلوي دونك يعطيك الصحه حمدا ميرسي ليست ان ترافاي ديكيب دونك نشكركم الكل اللي موجودين في الاستوديو كل واحد ميرسي حمدا اللي كراس اللي تلقاو بيان سور تصاور الفيديو بعد شويه دونك خمسة هذيك كلوي مي كلوتي سي دي كلو سي دي تو بيتي كلو دو كولوري اللي مي هذيك الحلو فيهم سي كو سون كولوري دون دو لا بريونس او ان ميم طون دي كولور يعني سايغي كال لو كوتي نوار خاطر اك حلو فيه خمسة كبيرة مو كبيرة ما سامباتيك كوا في الملونة بوخليف هذوما دونك عندنا لي بيجو ما حكيتناش على لي بيجو ينيس جو في اوسي كيلكوز اكسسوار معناتها سني عملت لي بوك دوغي افيك دي بونبون Ouais, très joli, donc les boucles d'oreilles. J'ai utilisé soit des cristaux, soit des pierres semi-précieuses, qui m'a le turquoise, qui m'a les perles. En fait, voilà. Coloré, donc la, coloré. Chaque unique, donc elle rouge, violet, les couleurs, ouais. Bleu, gris, marron, la levée alcool. Les bracelets Zeda, donc femme enfin, les bracelets. C'est des manchettes en cuir, oui. Donc et les pochettes. Les pochettes. Et bon, Khatrata, en fait, la mode de cette année, c'est le style ethnique, bohème chic un peu. Donc, voilà, je suis restée. Et non, en fait, je suis passionnée par les tissus hindous. J'adore. Donc, Mahle, ma salle pochette, et en tant qu'une on dirait un tika. Une arabe, en même temps, il y a le côté jean.
اللي دونك سي مودرن مع لي بونبون صغار جنب دونك لو ميلونج ياسر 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 حلو دونك فريمون يعطيك الصحه ينس قد ما نحكي وتبارك الله يعني تبارك الله دو تري تري بيل يعني دو تري بيل كرياسيون دي زوفر دار تلقاهم سور لو سور لا باج نتاع تلقى سور لا باج دونك كومون تو كونتاكتي تو انا نحب ناخذ من عندك الحاجات اللي عجبوني كيفاش نتصل بيك انا على باج نتاعي ديليشوز سور فيسبوك ولا لو انستغرام ديليشوز ينس Sous-titrage Société Radio-Canada.